بسم اللہ الرحمن الرحیم در بیان بے ثباتی چہرسیز و پرہیز آزاد سارے سیز آئے کھاز کم دارد بقا گوش دارائے مومنین کو لقا سارے سیز آئے کھاز کم دارد بقا گوش دارائے مومنین کو لقا چو بنا جنسا نشیند آدمی کم ترک بینا تزیشا ہمدمی جور سلطارا بکا کم تربواد پس عتاب ازدقا کم تربواد زور سلطارا بکا کم تربواد پس عتاب ازدقا کم تربواد دیگرا مہارے کے بینی از زنا بے بکاسو صحبت ناجن صدا بار عیت سکند سلطا ستام مرء را باشد بقدر ملک کام بار عیت سکند سلطا ستام مرء را باشد بقدر ملک کام گر ترا از دوست آید عتاب غم بکا باشد چو خط بر روی آب گر سے باشد زمان مہربا چو کماید بہر بکشاید زبا زاگ چو فارغ زبوئے گل بواد نفرتش از صحبت بلبل بواد صحبت ناجن سے جا کاہی بواد جملہ رازی حال آگاہی بواد چو ترا ناجن سے آید در نظار اے پسر چو باد از وی در گزار چو ترا ناجن سے آید در نظار اے پسر چو باد از وی در گزار